ہسٹری میکر بلوچی۔ گو کہ ادب ءِ تہا یک چیزے ہست انت کہ چہ وقت ءَ ہم بزتر انت، آ یک راستیں حقیقتے کہ دائمی انت، گوں انسان ءِ جند ءَ وابستہ انت، بلے آئی ءِ کالب کہ ہست انت، آ ہمیشہ وہد ءِ چارچوب ءَ، وہد ءِ چاردیوالی ءِ تہا زانگ۔ مئے وتی جند کموکے چو چہ وتا در نیاتکگ۔ یعنی تئی ادب ہما وہدی کیت انت کہ تئی جند کمو چہ وتی جند ءَ، چہ توکا وتی محدودیں فضا ءِ توکا در بیائے۔ وہدے کہ تو در اتکے تو یک برے ہما ملک ءِ توکا کہ نشتگے گوں آئی ءَ برابری کنے۔ اگہ یک زمانے پہلوانی قدیم شاعری بوتا، بلوچی تی آورتا، آئی یک طرزے بوتا۔ رندا کہ غزل ہتکا، غزل، پدا آزاد نظم، پدا نثری نظم، یعنی کالب تی فکر کنگ ءِ طریقہ ایں، نگاہ ءِ طریقہ ایں۔ مضمون ممکن ہے ہما بہ بیت کوکاں، بلے آ مضمون ءَ چہ نوکیں دریچہ یا چہ نوکیں راہ یا۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے۔ امروز بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمند، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءَ ہسٹری میکر بلوچی ءِ تہا زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گند و نند کنیں، ہاس گشندہ، شاعر، نبشتہ کار، چاگردی راہشون۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم تران ایں کہ واجہ ءِ سیادی تچکا گوں زبان و لبزانک ءَ ایں۔ واجہ چہ یک زمانگے ءَ، بزاں 990 ءِ زمانگ ءَ مہتاک بلوچی کوئٹہ ءِ کمک شونکار بوتا، وت یک جوانیں نبشتہ کارے و بلوچی لبزانک و زبان و ادب ءِ سرا آئی یک جوانیں نگاہے سکیں۔ مئے مرچی ئیں مہمان انت واجہ کریم باشندہ۔ بیائے ما شمارا گوں واجہ کریم باشندہ ءَ گپ و دیوان کنائیں۔ واجہ، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ، تئی منت وار ایں کہ تو مارا وہد دات و مئے دیوان ءَ گوں اتکے و گوں ما ہم دیوان و ہم مجلس ایں۔ واجہ، تئی باز مہربانی و یک شریں وہد و موہے، تئی باز مہربانی، ما شمئے خدمت ءَ ایں، ہر پیمیں گپے ہبرے و بنگپے ہست انت۔ جی۔ ما واجہ اولی جست ایش انت کہ زبان، لبزانک، ایشی سفر، ایشی پند یک دراجیں پندے، سفرے۔ اور شما کہ استیں اے سفر ءِ پند ءِ تہا گون ئے، گوں مہتاک بلوچی ءَ شما کمک شوکار بوتگے۔ شما آ زمانگ ءِ لبزانک ءَ، آ فکشن بہ بی یا تئی شاعری بہ بی، و مرچی کہ 2023 ایں کہ من تو ادا گوادر ءَ نشتگیں، لبزانکی مراگہ ہم بوگ ءَ ہاں، کتاب ہم چاپ بوگ ءَ ہاں، شاعر صاحب کتاب بوان ءَ۔ شما زکیں لبزانک ءَ و مرچیگیں لبزانک ءَ چون گندے؟ فکشن بہ بی یا شاعری بہ بی؟ لبزانک یک چیزے کہ گوں وہد ءَ بندوک انت۔ یعنی ایش انت کہ وہد ءِ ہمراہی ءَ وہد ءِ لوٹ ہست انت و وہد ءِ نند و نیاد ہست انت، سوسائٹی ہست انت، ادبی محفل ہست انت۔ اے درستاں کہ بیائے بچارت، ہر یکے یک دابے نہ دابے ادب ءِ سرا اثر ہلنت انت و آ وقت ءِ نمائندگی ءَ کننت انت۔ گو کہ ادب ءِ تہا یک چیزے ہست انت کہ چہ وقت ءَ ہم بزتر انت، آ یک راستیں حقیقتے کہ دائمی انت، گوں انسان ءِ جند ءَ وابستہ انت، بلے آئی ءِ کالب کہ ہست انت، آ ہمیشہ وہد ءِ چارچوب ءَ، وہد ءِ چاردیوالی ءِ تہا زانگ و پجارگ بنت انت۔ آ دوران ءَ کہ ماہتاک بلوچی ات، ظاہر انت کہ گوشگ ءِ اظہار کنگ ءِ تہنا در و وسیلہ ماہتاک اتنت یا نبشتاری کتاب اتنت۔ چو مرچیگا نہ ات کہ ذرائع سک باز انت و چہ ہر کجا ہم ہر کس انفرادی صورتا ہرچی بیان کت کنت انت، گوشت کنت انت، آ کمی و محدودیت پیسرگی نیست انت۔ آ وہدی تہنا ذرائع ہمے بوتگ انت کہ یک ماہتاکے بوتہ یا یک کتابے بوتہ۔ اے حسابا مردم گوشت کت کنہ یک مرکزیتے آ زمانگا بیتگ، یک بنجاہیتے بوتہ۔ اگاں یک ادارہ ءِ تہا کہ بلوچی بہ بیت انت یا ایدگہ ماہتاک بنت انت، چیزے مردم آ ایڈیٹوریل بورڈ توکا بیتگ انت یا ایڈیٹر بوتگ انت، آہاں یک حسابے ءَ یک کلاسے بوتہ۔ پہ نوکیں شاعر ادیب بوتگ انت، آہانی یک راہنمائی بوتہ، آہانی شعر اصلاح کنگ بوتگ انت، آہانی مضمون اصلاح کنگ بوتگ انت، یا یک معیارے دارگ بوتہ، ہر یکے اگر لوٹتہ یک چیزے نبشتہ بکنت انت، ظاہر انت باید ہما معیار توکا بیاتکیں۔ اے حسابا یک سر و سوج و راہنمائی یکجائی یک بنجاہے بوتہ کہ درستاں گوں ہمائی ءَ وابستہ بیتگ انت و ہما حسابا دیما برتگ انت۔ انوگیں حالت اش انت کہ گو کہ خب، محفل درست ہستاں، ولی آ مرکزیت دگہ نیست انت۔ و ایشی شری ہم بیت کت کناں، نزوری ہم بیت کت کناں۔ بلے اگاں پہ شری سرا بزیرے، ما گوشت کت کنیں کہ رسالہ یا ماہتاک آ دوران ہما جا بیتگ انت کہ آ اودا ادیب، شاعر پرورش دیگ بیتگ انت، دیما اتکگ انت۔ جوان۔ تئی ہیالا ما کہ وتی اے لبزانک ءَ یا شاعری ءَ اے چیز ءَ کہ گندگ ءَ، مطلب انٹرنیشنلی جہانی سطح ءَ اگاں ما چاریں، تئی کرا، ما وتی بلوچی ءَ پدا چاریں، من تئی کرا ناول شریں وڑے ءَ کہ استیں نویسگ بوگ ءَ ایں، واجہ منیر بادینی ءِ کہ 100 ءَ چہ برز ناول آں نبشتہ بوگ ءَ ایں، واجہ غنی پرواز نبشتہ کنگ ءَ، نوکیں مردم نبشتہ کنگ ءَ۔ بلے ما وتی اگاں لبزانک ءَ فکشن شاعری پدا ما اے گپ ءَ کناں کہ ما اگاں جہان ءِ ادب ءَ چاریں، گڑا ما اے وہدی وتی لبزانک ءَ گوں آہانی شاہیم ءَ ہمسنگ کت کنیں؟ مئے لبزانک کجا انت؟ نہ، منی ہیال ءَ ما انگت چدی کم و باز اے رم ءِ توکا شاید پش کپتگیں۔ اے خاطرا پش کپتگیں، مئے وتی جند کموکے چو چہ وتا در نیاتکگ۔ یعنی تئی ادب ہما وہدی کیت کہ تئی جند کمو چہ وتی جند، چہ توکا وتی محدودیں فضاہے توکا در بیائے۔ وہدے کہ تو در اتکے تو یک برے ہما ملک ءِ توکا کہ نشتگے گوں آئی ءَ برابری کنے، پدا چہ آئی ءَ گوں جہان ءَ برابری کنے۔ انو فرض کن ما اردو ءَ بگریں یا فارسی ءَ بگریں، جی، جی۔ اردو ءِ جند یا فارسی ءِ جند انگت چدی آ حساب ءَ جہانی سطح ءَ نیاتکگ انت۔ یعنی اردو ءِ ہم یک چشیں ناولے، یک چشیں چیزے کہ بیت انت، نوبل انعام ءِ مستحق بیت انت یا ڈنی دراہیں زباناں ترجمہ بیت انت، چو کہ ترک ئیگیں، چو کہ جرمنی ئیگیں، چو کہ اے دگہ زباناں یا لاتین امریکہ ئیگیں، آئی ہم نیاتکا۔ و فارسی ہم اے حسابا در نیاتکا۔ و پدا آہانا چہ رند ما ہیں، خب، چونکہ مئے رسمی صورت ءَ، آفیشلی زبان سرکاری صورت ءِ سطح نہ ایں، ظاہر ہے مئے تہا باز محدودیت و معذوریت ہستاں، تو اے محدودیتانی سببا ہم ما کم کہ وتی تہا چو گرفت توکا ایں۔ ادان ایں کہ بلے انوگیں فضائے توکا کہ ہر یکے ڈائریکٹ گوں جہان ءَ مخاطب ایں، ہر یک وانوکے، ہر یک نویسوکے، نبشتہ کنوکے جہان ءَ مخاطب ایں، اے حسابا اے لین دین انو ارزانتر بوتا۔ من گو کہ آ وہدی یک مرکزیتے بوتا، رسالانی حوالہ شر بیتا۔ انو اے مرکزیت اگہ شتا، ولی آ شاعر یا نویسندہ آئی وتارا یک مخاطب جہانی ہستیں۔ وتا یک مخاطب جہانی جہانی ہستیں۔ اے حسابا چونکہ مخاطب جہانی ہستیں، آ جہد کنت انت وتارا پہ مخاطب جہانی فکر و ذہن ءَ برسینیت انت۔ اے وت یک انچیں چیزے کہ مزنیں سبب بیت کت کنت انت کہ ما وتی ہما ادب سطح ءَ برزا ببریں۔ اے لین دین سطح ءَ باید ہما اندازہ بریں کہ انچو کہ آئی چیزا من زورن واناں، ہمے داب بیتیں کہ منی چیزا ہم آئی گوش داشت کت بکن، وانت کت بکن۔ ادان انت کہ معیاراں انو اے حساب سرا جہانی بیگاں، چہ علاقہ حدا درآیگاں۔ درآیگاں۔ گرفت تو گپ جت کہ مطلب ما وتی گرفت ءَ چہ در اتک کت نہ کنیں، گڑا آ کجام سبباں کہ مارا کہ استیں گوں وتا ہمگرنچش کتا بستگے و درآہگا نیلاں۔ مئے کرا مطلب اش کہ ادارہ استاں، آ وتی وسا کار کنگا، وتی جہدا کنگا۔ آیا اے ذمہ داری گڑا کئی گے؟ مطلب شاعر ادیب جندے گے کہ آ وتی ہمے سانکلاں بپروشی در بیا، آ کجام چیزاں، کجام ٹولاں کہ کارمرزش بکن کہ گرفت ءَ چہ در اتک؟ دوئیں چیز بیت کو کنام۔ ہم یک ایش کہ ادیب، پدا ادیب ہم وہد و جاور ءِ گرفتار ایں۔ وہدے کہ یک ملک ءِ توکا آ ادارہ کہ ہستاں باید انت آ زمین ءَ تیار بکنن پہ یک چیزے دیما روگ ءِ واسطہ، آ امکاناتاں تو برخوردار نہ ئے، آ ترا نیست انت۔ آنی نبیگ وت یک مزنیں نزوری۔ بچار یک جاہے اگہ یک ادارہ چما شروع آ گندی یک چک یا ای بود ہست انت کہ ادب دیما بروت انت، آ اود دراہیں ادارہ ہمے دراہیں ذرائعاں آئی واسطہ فراہم کننت انت کہ اے دیمترا شریں جاہے و شریں مقامی سر بیت انت۔ نو تئی گورا اے چیز نیست انت۔ اے چیز نہ بوگ اشیں کہ مگر کہ تئی جند تہا یک انچیں مزنیں بودی ببیت انت کہ اے دراہیں نبودانی جبران ءَ وت بکنت انت، در بیت انت، یا اشیں کہ آ گراؤنڈ فراہم، یا اشیں کہ تو مدتی ءَ رند در کے روے، اصلاً ادب جندا یلہ دے، یا وترا ہما ساعتا دارے کہ تئی چار دوستاں، چار سنگتاں، دگہ آ دیمترے روگا کوشش نہ۔ بلے انو اشیں کہ اے جہد ہستاں، بلے دیما روگا۔ میں انو ناول سطح ما گوشاں کہ ما کم از کم اگہ ایران حوالہ بگوشاں، میں تہا چیں نبشتہ کار ہستیں کہ آ ناول لکھتا، آ ایران سطح ہم دیما اتکگ انت ہم۔ یا اگہ فارسی زبان ءَ فرض کن، مئے دوستی سنگتی ہستے اکبر رئیسی، دو سے ناول لکھتا، بلے اے سئیں ناول یک ایران ءِ یک ادارہ ءَ چہ جائزہ ای گپت او ایران سطح برابری ناول بیتگن۔ آئی گراؤنڈ زمین ایران، پرس کن یک ناولی دادشاہ موضوع ہیں۔ آ بالکل درہیں ایران وانگ بیتا او پاپولر بیتا او یک انچیں اسٹینڈرڈ یہ توقع اتکا کہ پارسی کجام ناول دیما تی یا ایر کت کنے یا دگہ دوست یک استنتی زنان، چیے وش نام انتی، آئی ہم شہداد مہناز قصہ سرائیں۔ دو دانہ چی، یک شہداد مہناز ہیں، یک نوکیں ماڈرن جنینی، دوئیں فنکشن اور کتگنت، آورتگنت دیما۔ یعنی کہ تاریخ و انوگیں چہ جنینانی حوالہ چارتگنتی۔ آ ہم یک انچیں ماڈرن ناولے کہ ہم ماڈرن فارم توکا نوشتہ بوتا و آئی گراؤنڈ بلوچی انت، بلوچی زبان انت، بلے ہما سطح توکا انت۔ یعنی اشی کہ ما انو چا وتی محدودیاں دراتکگیں، چونکہ مخاطب وسیع بیتا، اے مخاطب حساب سرا مئے نویسوک ہم کوشش کنتے وترا ہما استاندارد بیاری برسینی۔ اگاں ما شاعری نیمگا کائیں، مطلب صنف بہ بی یا ہیئت بہ بی یا بنگپ بہ بی، اگاں ما تجربہ آنی گپا جنیں، گڑا تو اے تجربہ تو اے وہدا کجا گندگا کہ ما صنف لحاظا گیشتر تجربہ کنگا، مردم نبشتہ کنگا، ہیئت توکا تبدیلی و بدلی اتکا یا بنگپانی سرا تو کجام چیزا گیشتر آئی اگاں تو سنگ و شایم کنے، کجام چیزا مارے گیشتر دیما اتکا؟ بچہ، بنگپ گیشتر اشیں کہ یک ثابتیں چیزے کہ ممکنیں دراجیں دور یا بروتیں۔ جی، جی۔ فرض کن مئے شمئے نیشنلیزم یک بنگپے۔ دگہ بلوچی زبان یک بنگپے، بلوچی کوہنیں روایت یک بنگپاں۔ خب، اے بنگپاں، اے ممکنیں 100 سال، 200 سال، 300 سال ہم انچو یک پیما مردما گوں ہمراہ باں، بلے اشانی گوشگ ءِ طریقہ آ گوں وہدا وابستہ انت۔ اگہ یک زمانے پہلوانی قدیم شاعری بوتا، بلوچی تی آورتا، آئی یک طرزے بوتا، رندا کہ غزل ہتکا، غزل، پدا آزاد نظم، پدا نثری نظم، یعنی قالب تی فکر کنگ ءِ طریقہ ایں، نگاہ ءِ طریقہ ایں۔ مضمون ممکن ہے ہما بہ بیت کوکاں، بلے آ مضمون ءَ چہ نوکیں دریچہ یا چہ نوکیں راہ یا تو لوٹے بچارے۔ نو اشی مدام پیچیدہ تر بیت انت، نوکتر بیت انت و یک جدیدترین شکلے۔ اگر اشی جدید مہ بیت انت، ای گڑا پشت کپی۔ یعنی مضمون ممکن ہے کوہن بہ بی، بلے قالب مدام وتارا چونکہ انچو کہ یک انسانے دریساں ہر روچ بلکہ ممکن ہے بدل بکن، ہفتگے تہا بدل بکن۔ نو نبی یک انسانی ہر روچ گوں ہما یکیں دریسا زانگ و پجارگ بہ بیتیں۔ خب، اگہ زانگ و پجارگ بیتیں، مردم جند چہ چارگا بیزار باں۔ مگر اشی کہ آ گوں وہد فیشنا، گوں وہد فکری دیمرویا، گوں نوکیں نگاہیا، ہما مضمونا دوبارہ تکرار کنت انت، بلے ای تکرار گو کہ مضمونی ہمائیں، بلے نگاہ فرق کنت انت۔ ادانے کہ ادب نگاہ مدام وہدہ گوں ہمراہداری کنت انت۔ دگہ یک چیزے تو 40، 50، 60، 70 سالیں کہ ہا بار بار ڈسکس بی، ہبر بی، یہ سر نبشتہ بوگا، بلے چونکہ یک لائن ہے، یک راہ ہے، آ گیشیں تا وتی جاگہ سید ظہور شاہ ہاشمی ہے۔ سید ظہور شاہ ہاشمی ہے، اے دگہ کاراں آئی ءَ کسے تہرانی سرا نبشتہ کنگ بہ بی، ناول بہ بی، شاعری بہ بی، تجربہ، اے دگہ سجی چیز کتگا، بلے زبان سرا نبشتہ راہبند سرا واجہ یک مزنیں یک کردے یا یک لائنے کم از کم کشتگ۔ نو تو اے بابت چی گوشے کہ پرچا مئے نبشتہ کار، مئے تاک و مہتاک، مئے نویسوک اے گپ سرا پرچا تپاک نہ باں، نہ ننداں و آ کہ استیں اے چیزا شریں وڑیا نہ گیشیناں تاکہ آ اسٹینڈرے پیدا بہ بی، جہانی رنگا کہ استیں آئی بزور۔ آ کجام سوب آں کہ آ نہ گیشگا ایں؟ چہ بلوچی شاید ہچ چوشیں موضوعی نیست کہ ہی اندازہ آئی سرا بحث بوتا، ہی اندازہ آئی سرا نبشتہ بوتا و تقریباً ہچ چوشیں ادیب و نبشتہ کارے نیستیں کہ کم از کم یک رندے یا دو رندے ای موضوع سرا مطلبے نہ نوشتگی یا ای بحث دیما نیاتکا۔ ای تن زمانے کہ بلوچی نویسگ شروع بوتا تا روچ مروچی ہنگت مزنیں جیڑہ بلوچی ظاہرا ہمے گندگ بیت کہ لیکوڈ چطور کا بیتیں۔ چہ ایشاں درستاں خوب انچو کہ تو وت گوشت، ظہور شاہ گیشتر زحمت کشتہ، اے راہ و رہبندی گیشینتگاں، تقریباً یک جامع پیکیجے داتگی بلوچیا۔ او گیشتریں نبشتہ ہم ہمے رہبند سرا بیگ انت، بلے انگت در پچیں۔ یعنی انگت اے دابیں کہ ممکن ہے دگہ طریقہ ہم نبشتہ کنگ بیتیں، دگہ راہ و رہبندا۔ و انچو کہ انو اودا اپسالا یونیورسٹی ءِ ہم یک راہ و رہبندے کہ آہانی کم کہ گستا ہیں چہ ظہور شاہ گوں کہ باز چیزش زرتا۔ بلے در مجموع ایشیں کہ بلوچی تہا انگت رہبند کہ درست آئی سرا متفق ببنت، نبشتہ بکننت، انگت ہم مسئلہ انت۔ ایشی پیش چہ ایشی کہ یک زبانی مسئلہ ای ببیتیں، لینگویجز مسئلہ ای ببیتیں، ای مینجمنٹ مسئلہ ای، مدیریتی مسئلہ ای۔ مینجمنٹ ایشیں کہ ادارہ ای ببیت کہ درستانا نبشتہ کنگا پابند بکن و آیا یک رسمی راہ و روشی ببیتیں۔ انت وہدے کہ سرکار بلوچی زبان رسمی زبان نکتا، ما درست گوں ہی مشکل و جنجالا گرفتار انت۔ ای ہما وہد حل بیت کن کہ سرکار یک نبشتہ ادارہ ہی ببیت انت و اداران توکا وہدے کہ کتاب چاپ بنت انت، ہما رسم الخط کہ نبشتہ کنگ بوتاں، گڑا آ رسم الخط بوت انت بلوچی آفیشل رسمی رسم الخط۔ تا روچے کہ ای چیز جوڑ نبوتا یا ای ذریعہ بلوچی زبان واسطہ پیداگ نبوتا، ای مانگیشتگیں حالت ہنگت ہم ہست انت۔ انگت ہم گنج انت کہ ظہور شاہ بہرحال یک پیکیج اڈ کتا، گیشتریں مردم آئی سرا نبشتہ کنگ انت، بلے ایشی کہ درستاں پابند بکنے، ای پابند کنگ یک سرکاری ذریعہ بیت کو کنت، ادارہ فردی شکلا کس کسا گوش کت نہ کنت، تو ضرور ایشی بنوشتہ کن۔ و ای اڑے جنجال مستریں مصیبت ہمشی۔ واجہ ما تئی منتا گریں۔ ما زانیں کہ لبزانک یک انچیں سرحالے کہ یک ساعتے، نیم ساعتے، بلکیں روچے ہم کہ استیں، ایشی سرا گپ بوت کن، ماہانی سرا، سالانی سال گپ بوت کن۔ ما تئی منتا گریں واجہ، تو وتی گران بھائیں وہدا وہد دات۔ منا باز وشی بوت کہ من تو سلامت زبان بے، لبزانک سرا مہربانی، باز وش۔ سلامت بات۔ شما باز مہربانی کہ موہ دات کہ ما اے گپ بجنیں۔ سلامت بات۔ بلوچی۔